زي ما قلت البيض يبي يعني ممكن تقول له والله حط لي طلبين بيض اومليت فوق بعض، فيكون يعني مقبول هذا كخيار. اسعارهم مناسبة جدا صراحة، الشخص الواحد 250 ريال، فيكفي شخصين، لان احنا ما احنا بشعب كثير مرة بالحيل، يعني يكفي لما تاخذ من هنا ومن هنا اشكال، يعني انواع متعددة. الشيء الثاني ممكن تضيف عليها اشياء اضافية من عندهم. احنا طبعا اخترنا اومليت فضفنا الشكشوكه معه. المنيو واضح، المكان يعني صغير مو كبير بس مرتب ومنظم، اطلالته حلوة، يوسع الصدر. Sesli ama zaten adamlar.